السلام علیکم، کیا حال ہے میرے پیارے فیملی یوٹیوب؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ میں وی ٹھیک ہاں الحمدللہ۔ تے اساں اڄ مزدوری کیتی ہے، ٹائلاں لائن سے، سلاں لائن سے۔ تے اساݙے نال ساݙا بھانجا مظہر خان، او وی نال ہن۔ تے ویڈیو اساں بݨائی ہے، لیکن اساں اپݨے پیارے ویوراں کوں دعا سلام نہیں کر سڳے۔ تے رات تھی ڳئی ہے، اساں کہ اساں اپݨے دوستاں کوں دعا سلام کر گھنوں۔ اور اساݙی ہک ریکویسٹ ہوندی ہے، ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ اور نال گھنٹی والے بٹن کوں وی دبا چھوڑیا کرو، تاکہ اساݙے آوݨ والیاں ویڈیو بآسانی تہاݙے کنے پہنچ ونڄن۔ اور اساں جیڑھیاں سلیں لائن، اینٹاں لائن، او تہاکوں ݙکھیندے ہیں۔ اور مزدوری ٻہوں اوکھی ہے۔ ݙوجھی ڳالھ ہے مہنگائی، مہنگائی عروج تے وے۔ یقین کرو، اڄ میں جیڑھے ٹائم سلاں لائن، سولنگ لئی می، گھر دے وچ کم کیتے می، سلاں کجھ بھنیاں ترٹیاں، ٹف ٹائل ہئی، اونکوں میں پٹے، میرے ہتھیں درد پئے ڳئے۔ میں سوچے، کاش کوئی غریب نہ ہووے۔ دعا کرو کہ اللہ تعالیٰ ساݙے ملک دی غربت کوں ختم کر ݙیوے، ساݙے حکمران اچھے آون۔ اور اوکوں ٻہوں دکھ تھئے، ٻہوں تکلیف تھئی ہے۔ چھوٹا وقت ہوندا ہا، کھیݙدے ہاسے، کھلدے ہاسے، ہسدے ہاسے۔ اڄ حالت اے ہے کہ اساں ہک ٻئے کوں منہ نسے لیندے۔ اوں ویلے حال احوال ہوندے ہن۔ او ٹائم، پچھلا ٹائم یاد آندے، یقین کرو دل ماندا تھی ویندے۔ چلو، تساں اے اساݙی ویڈیو ݙٹھی ہے، امید کرنا کہ اے ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ کھل ہاسے ہن ٻالیں دے، تے جھمراں ہن۔ اساں ایں خاطر ویڈیو بݨائی ہے کہ اساݙے دوست ݙیکھسن، اساݙے یوٹیوبر ݙیکھسن کہ دل انہاں دا خوش تھیسی۔ اور ایں اختتام دے اتے اساں اپݨے پیارے دوستیں کنے منگدوں اجازت۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو ولا گھن اوسوں۔ اپݨا ٻہوں سارا خیال رکھݨے، زندگی قیمتی ہے۔ ایں وقت اساں منگدے ہیں اجازت، ولا حاضر تھی ویسوں اڳلی ویڈیو وچ۔ اللہ نگہبان۔